Chers amis, nous avons le plaisir de vous présenter notre deuxième émission éducative, le français en couleur, et notre émission prérequis pour les 2 années précédentes, et avec notre ami Ashrakat. On va commencer par un petit document. Lis ce document, puis choisis la bonne réponse. De magdiahmed@yahoo.com à pierreledoux@hotmail.com. L'objet de notre document se présenter. Salut! Je m'appelle Magdi, j'ai 16 ans, mon père s'appelle Ahmed, il est médecin, il a 49 ans, ma mère s'appelle Hoda, elle est professeure, elle a 46 ans. Maintenant, avec notre question. Point à 46 ans. C'est Hoda, Ahmed ou Magdi Ashrakat? Ahmed. Ahmed a 46 ans. Hoda. Non, c'est Hoda. Ahmed a point en 49, 46, 16. 49. Ahmed a 49 ans. Magdi, point, présente Pierre, se présente, voilà, décrit son copain. Se présente. Magdi se présente. Oui, Ashrakat, la mère de Magdi est médecin, journaliste, professeur. Professeur. Tu as raison, la mère de Magdi est professeur. Ahmed est point de Magdi. Le père. Le père, ou le frère, ou le copain. Le père. Ahmed est le père de Magdi. D'accord? Un autre exercice. Lis ce document, puis mets vrai ou faux. Tamam. Je m'appelle Ali, je suis élève au lycée Sahara. Tamam. J'ai une grande trousse. Dans ma trousse, j'ai un stylo, un crayon, une gomme, une taille crayon et un correcteur. هنبدأ دلوقتي نكمل برضو. Et maintenant, avec notre deuxième document, on va lire le document, puis on va mettre vrai ou faux. OK? Lis ce document, puis mets vrai ou faux. OK. Je m'appelle Ali, je suis élève au lycée Sahara. J'ai une grande trousse. Dans ma trousse, j'ai un stylo, un crayon, une gomme, une taille crayon et un correcteur. Moi, c'est Ahmed. Je suis élève au lycée Nasr. Dans ma trousse, j'ai un surligneur, 2 stylos, une règle, des ciseaux et des crayons de couleur. On va commencer. هنبدأ دلوقتي الإكزرسيس بتاعنا. علي est au lycée النصر. Vrai ou faux? Faux. Faux. علي a une taille crayon. يعني إيه taille crayon يا أشرقت؟ قلم تحديد. براية. Sorry. Vrai. Vrai. OK. أحمد a 3 stylos. Faux. Faux. Ali a une règle dans sa trousse. Faux. Faux. Ahmed est élève. Vrai. Vrai. لأن أحمد طالب. Deuxième exercice avec quelques prérequis. La famille. هنا احنا بدأنا نتعلم في الدوكيومون عندنا ايه هي لا فامي. لا فامي اللي هي ايه؟ لا جرامبير. لا الأسرة. اللي احنا هي هنعرف. الأسرة. تمام. لي جران بارون. لي جران بارون اللي هو
le grand-père لو جران بير اللي هو مين؟ الجد ولا جران؟ مير دي الجدة تمام. لي بارون اللي هم الوالدين الابوين اللي هم مين؟ لو بير لا مير لو بير ولا مير الام والاب. اوكي. تمام لي زونفون اللي هم الأبناء الابناء. لو فيس ولا في. الابن والابنة تمام. الأخ والأخت لا en français. لو فرير Le frère, لا سور la sœur. لونك l'oncle اللي هو اللي هو العم أو الخال. و la لا tante. طنط العمة أو الخالة تمام. وبعدين لو كوزي le cousin كوزين ابن العم أو ابن ابن الخالة العمة أو الخالة أو العمة الخال والعم. تمام أوكي. ولا كوزين لا كوزين ابنة العمة أو ابنة الخالة الخالة أيا كان. أوكي. أوكي لي فيتمون. لي فيتمون اللي هي الملابس الملابس. ايه بقى نعرفه من لي فيتمون؟ يلي اشرقت بنطلون اللي هو البنطلون. ان بنطلون. طب انا هقول اون عرب ولا اون فرونسي؟ لا فرنسي اون جوب. une jupe une blouse اون بلوز البلوزه. une chemise اون شميز اللي هو القميص. القميص اوكي. دي شوسور حذاء. الحذاء اوكي. ان بلوزون. البلوزة لا البلوزون اللي هو الجاكيت أو ان جيلي. الجيلي جيلي. ان جين. جينز. الجينز ان تي شيرت. تي شيرت تي شيرت. ان شورت. شورت الشورت. دي شوسيت. الشراب الشراب او الجوارب. اوكي. اون فيست. فيست اللي هو جاكيت الجاكيت بتاع البدلة. اوكي. ان كوستيوم. البدله. اوكي. ان بول. بلوفر. البلوفر. Maintenant avec les couleurs. دلوقتي هنتكلم عن الألوان الألوان. اوكي. أحمر روج روج. فير فير أو فيرت اللي هو الأخضر. بلو الأزرق. الأزرق. بنشوف ما بيتأنسوا الفير والبلو بنضيف او. جون اللي هو الأصفر. الأصفر. جري اللي أو هو جريس الرمادي. الرمادي. جري أو جريز رمادي. بلان أو بلانش اللي هو اللون الإيه؟ الأبيض. نوار الأسود. نوار أو نوار. أورانج أورانج اللي هو البرتقالي. برتقالي. الصفة في المفرد المؤنث والمذكر زي زي ما بعض. هي. ودي صفة إيه؟ صفة للون. لا إيه؟ لا تؤنث. لا هي مؤنث أيوة ومذكر. يعني هي أورانج. أيوة تمام هي مؤنث لا أو تجمع. مذكر. أيوة لا ما تجمع. بيتمش جمعها بالظبط. أبدا. هي والإيه؟ هي مفرد. والمارون. تمام. المارون اللي هو البني البني يجي الغامق. مع المذكر والمؤنث برضو. وما بتتجمعش برضو. اللون المارون لا يجمع لا هو ولا الأورانج. تمام. فيولي بنفسجي. بنفسجي أو المؤنث بتاعها بضيف ليها تي او. مؤنث بيبقى فيوليت. تمام. اوكي. دلوقتي مع السيتواسيون. المواقف. ودي ألذ اكزرسيس انا بحس ان انا بلعب وانا بشتغله بصراحه. طيب qu'est-ce qu'on peut dire dans les situations suivantes؟ ماذا يمكن ان نقول في المواقف الاتيه؟ تمام. ابص على اول حاجه. ton ami te demande qu'est-ce que c'est؟ tu dis هتقولي c'est un voisin ولا هتقولي c'est Tony
ولا حتقولي c'est une trousse. trousse pardon. c'est une trousse. c'est une trousse. trousse يعني ايه؟ اللي هي مقلمة. مقلمة. تمام. d'accord. c'est une trousse. دي مقلمة لاني بقول qu'est-ce que c'est. بتسألي عن شيء جماد. جماد غير عاقل. très bien. tu présentes un ami. tu dis voici Hani. il a un ami. je m'appelle Hani. voici هاني. voici هاني. ليه؟ لأن أنا je présente بقدم un ami. بقدم صديق ليا. voici هاني. tu demandes à ton ami le jour. tu dis nous sommes samedi. quel jour sommes-nous؟ ولا il y a 7 jours dans la semaine. وخدي بالك انك انت هنا tu demandes يعني هنا ايه؟ بسأل. هتقولي ايه؟ quel jour sommes-nous. quel jour sommes-nous اللي هو صيغة السؤال أو الاستفهام. d'accord. هنا دخلنا على exercice تاني. quand est-ce qu'on peut dire les répliques suivantes. إمتى نقدر نقول الجمل الآتية. on dit au revoir quand on s'excuse. on arrive au lycée. ولا on prend congé. on prend congé. تمام. on dit au revoir quand on prend congé. très bien. on dit bonsoir quand on est dans la classe. ولا on salue un ami le matin. ولا on salue un ami le soir. on dit bonsoir quand on salue un ami le soir. on salue un ami le soir. بنقول بونسوار لما بنحيي حد في الليل. في المساء. في المساء. on dit il est intelligent quand on présente un ami. ولا on décrit un ami. ولا on salue un ami. on décrit un ami. on décrit un ami. لأن أنا بقول إيه؟ بنقول عليه il est intelligent. يعني إيه intelligent؟ intelligent يعني إيه en anglais؟ ذكي. ذكي. لما on décrit un ami. لما نوصف صديق. maintenant avec la grammaire. النهارده هنشرح إيه؟ grammaire. le présent. le présent اللي هو المضارع. ايه هي الكلمات الدالة على البريزون؟ ايه الكلمات اللي اول ما اشوفها احط الفيرب بتاعي في البريزون؟ aujourd'hui اللي هو اليوم. maintenant الآن. chaque كل chaque jour بقول كل chaque الأيام. jour. ايوه كل يوم. او تو باشكالها بقى. تو توت توس توت. الاولانيه مفرد مذكر. الثانيه مفرد مؤنث. اللي في النص توس بتبقى جمع مذكر. توت جمع مؤنث. زي ما اقول tous les jours. tous les jours يعني كل الايام. تمام. اوكي. نشوف دلوقتي ايه اللي هنقدر نقوله هنا في البريزون. البريمي جروب اللي هي بتنتهي ب ار. البريمي جروب اللي بتنتهي ب ار زي فيرب aimer travailler porter اكسترا اكسترا. ايه هي الطريقه اللي هبدا اعرف يعني اصرف الفيرب بتاعي في البريزون ازاي؟ الترمينيزون دو بريزون مع البريمي جروب. بشيل الار. مع الجو بحط ايه؟ او. مع الجو بحط او. مع التشو بحط او اس. اس. مع الايل والال والان او. مع النو او ان اس. اوكي. مع الفو او زد. او زد. مع الايل افيك اس والال افيك اس او ان تي. او ان تي. اوكي. ابص على فيرب ايمي وابدا اعمل كونجيغيزون للفيرب ايمي. جيم او. شلت خالص الاو ار وحطيت او. تمام. tu aimes حطيت ايه؟ او اس. او اس. il ou elle aime. او. nous aimons. او ان اس. تمام. vous aimez. او زد. il et elle aiment. او ان تي. انت.
دلوقتي هو اللي irrégulier اللي هو فيرب ايه؟ aller. فيرب عليه. عليه ليه بقول عليه irrégulier؟ لان شكله بيتغير تماما عن الشكل ان انا اشيل ار واحط النهايات أضيف بدل بتاعتي. ونهاية. بيبقى ايه؟ je vais, tu vas, il ou elle va, nous allons, vous allez, il et elle vont. تمام كده؟ تمام. ده الفيرب الإيريجولي الوحيد اللي في البريمي جروب. عندي فيرب مانجي لكنه مش إيريجولي، هي حالة. ايه هي الحالة بقى؟ مع نو قبل الاو ان اس بحط او. يعني اما اجي اصرف اي فيرب اخره جي او ار، مش مانجي بس، اي فيرب اخره جي او ار بتبقى نهايته مش او ان اس، لا بتبقى او ان اس. ليه؟ عشان ما اقولش مانجي، تبقى مانجي، مانجون، اسفه. الفيرب افيك ايجريك او ار، الافعال اللي بتنتهي بايجريك او ار، الايجريك بتتحول لاي مع جو وتو وإل وإل avec اس أو إل avec اس. exemple verbe essayer. essayer يعني يا إما يقيس يا إما يحاول. تمام. أهو j'essaie. j'essaie الإيجريك بقت إي والنهاية بتاعتي عادية خالص، بشيل الأو ار برضو وبحط الأو اللي هي النهايات العادية. تمام. tu essaies برضو الإيجريك بقت إي و اس وضفنا النهاية بتاعتها اللي هي الأو اس. تمام. il و elle essaie تمام. برضو او. nous essayons الإيجريك رجعت زي ما هي. nous essayons. تمام. vous essayez. il و elle essaient. الدوزيام جروب اللي بتنتهي كي سو ترمين افيك اي ار، زي فيرب شوازير، فينير، بونير، اكسترا. تمام. نهايتها بقى بتكون ايه؟ هنشوف. الدوزيام جروب الترمينيزون دو بريزون. مع جو بتبقى اي اس، مع تو يا اشركت اي اس. اوكي. مع ايل وال اي تي. اي تي. مع نو I 2 S O N S. مع vous I 2 S E Z. avec il avec S ou elle avec S بتبقى I 2 S E N T. اوكي. تمام. تمام. هناخد اكزامبل فيرب شوازير، هتقريه اشركت؟ تمام عادي. ها؟ جو سوي je choisis. Je choisis IS. Tu choisis IS. Il ou elle choisit IT. هساعدك. nous choisissons I 2 S. أيوة 2 S O N S. vous choisissez. Vous choisissez OZ. I 2 S E Z. il ou elle avec S choisissent I 2 S E N T. اوكي. تمام. تروازيام جروب بقى عندي تروازيام جروب في منها افعال بتنتهي باي ار، او اي ار وار او. يعني معنى كده في افعال من افعال المجموعه الثانيه بتندرج تحت المجموعه الثالثه، زي فيرب فينير، فوار، بروندر. وعندي اشكال كتير. التروازيام جروب لا حصر لها. تمام. داكور. فيرب بارتير بيبقى اهو اي ار، المفروض انه مجموعه تانية، لا هو تالتة. je pars. فيرب prendre tu prends، بنوع بقى. savoir il sait. pouvoir nous pouvons. pouvoir يعني يستطيع. وsavoir يعرف. يعرف. داكور. vouloir ils veulent. ils veulent يعني ايه vouloir؟ يريد. داكور. le verbe pronominal الفعل ذو الضميرين اللي هو فيه سو زائد الفيرب بتاعي في الانفينيتيف. اي فيرب بيسبقه سو يبقى فيرب pronominal.
زي se lever, se laver, s'appeler. se lever يعني ينهض ينهض. ويستيقظ أو تشرق، ما بستخدمه مع الشمس. se laver يغتسل. s'appeler يدعى. يدعى. اوكي. السو دي بقى بتتصرف مع كل ضمير شخصي بتبقى ايه؟ مع جو بتبقى مو. me، مع tu tu. te، مع il و elle su. se، مع nous nous. nous، مع vous vous. vous، مع il avec s و elle avec se. s تبقى كما هي se. طيب. verbe se lever. Je me lève. Tu te lèves. Il ou elle se lève. se lève. Nous nous levons. levons. lever. Non, vous vous levez. lever. Il ou elle se levant. se lève. se lève. Réponds à ce email. Bonjour. Qu'est-ce que tu aimes au lycée? Et qu'est-ce que tu n'aimes pas? Qu'est-ce que tu aimes au lycée, Ashrakat? j'aime mes professeurs Mes professeurs et mes camarades. mes camarades. Camarades يعني ايه؟ أصدقائي أو زملائي. زملائي. تمام. Qu'est-ce que tu n'aimes pas? les maths. Je n'aime pas les maths. لازم تجاوبي إجابة كاملة. اوكي. تاخدي من السؤال تحطي في الإجابة. اوكي. تمام. D'accord. Décris ton lycée et ta classe. دلوقتي هنوصف الليسي بتاعتنا والكلاس بتاعنا. اوكي؟ تمام. نبدأ. dans mon lycée il y a deux terrains de sport. Dans mon lycée, il y a 2 terrains de sport. Okay. يعني ملعبين. تمام. Des salles de des salles classe. de classe, un cours de récré, un gymnase et une CDI. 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 Dans mon lycée, il y a 2 terrains de sport, des salles de classe, une cour de récré, يعني حوش, تمام. un gymnase et un CDI. D'accord? D'accord. Dans ma classe, il y a un tableau blanc, des tables, des chaises, une horloge et un bureau. فكريني كده horloge. أفكرك أنا؟ يا ريت. horloge اللي هي ساعة الحائط. تمام. أوكي؟ تمام. مفيش حاجة تانية صعبة؟ كله متهيألي واضح؟ تمام. Mes chers amis, nous arrivons à la fin de notre 2e émission éducative. Et merci beaucoup de nous avoir prêté votre attention et merci à notre ami Ashrakat. Au revoir.